سڪندر، جيسيتائين توکان پنهنجي ڀاء جو پلاند نه ڪيم، تيسيتائين مون کي دنيا جي هر خوشي حرام آهي. سڪندر ڪجهه نه ڪجهه ڪيائون، ڏٺئي نه ڪيئن اسان جي سوٽ کي ماري وڌائون. هاڻي ڇا ٿيندو ادا؟ او سوٽ ٺيڪ آ، لوڪ ويٺو ٿي بس. ها ٻڌ سوٽ، مون توکي چيو هو نه ته انهن سڪندر وارن کي معاف نه ڪر، پر تون هر غلطي انهن جي معاف ڪئي، وڃايائين نه پنهنجو ڀاء. اهو معنيٰ ٺيڪ آ، اهو هاڻي ڪيو سوٽ، مون توکي چيو نه ته انهن سڪندر وارن کي معاف نه ڪر، هاڻي وڃايائين نه پنهنجو ڀاء، بس ايترو چيو، ٺيڪ آ، ڪيو. سوٽ، مان توکي چوندو هوس نه سڪندر وارن کي اهي معاف نه ڪر، وڃائي نه پنهنجو ڀاء. ورائٽي جو صحيح طريقي سان جهٽڪو نه، ٺيڪ آ. ٻيهر ٻڌاء جملو. سوٽ، مون توکي چوندو هوس ته سڪندر وارن جون غلطيون معاف نه ڪر، ٺيڪ آ، اهو ڏس وڃائي نه پنهنجو ڀاء، هاڻي ٺهي نه. ها اهو ڏس زبردست. سوٽ، مان توکي چوندو هوس نه سڪندر وارن کي معاف نه ڪر، وڃائي نه پنهنجو ڀاء. اوڪي زبردست، اهو ٿي اوڪي ڪٽ ادا، ٺيڪ آ، بول وارو بس. نڪرو نڪرو نڪرو. تون سڄي ڳوٺ کي وڙهائي تباهه ڪيو آ. ڪر فائر فائر فائر، هڻ ٻه ٽي هڻ، نڪر اٿي نڪر ادا، اهي ٻئي فائر ڪندي نڪر. ڪيو؟ شيطان، تون منهنجي ڀاء جو قاتل آهين. توهان سڄي ڳوٺ کي ويڙهائي تباهه ڪري ڇڏيو آهي. ها هوڏي ذڪر ته هلي ڪيو، ها هلو وٺو. برابر. بس هلو.